الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم جلوی او بخون خدای کرامت گرام و قبول عزیزان و فایل مهند و بیانی و شمان خواهران برادران مادران و اطفال عزیز коллеги, сестры, братья и замечательные наши дети и наши гости сегодняшнего праздника. Ассаламу алейкум ва рахматуллахи ва баракатух. Пришла чинен марасим дага муджаллал марасим чинен милсавер Краснодар да Афганану умашваи ذکر چې دا جشن چې دا د سچي اقوام قومونه چې په افغانستان کې ژوند کوي او په خارج او داخل کې چې دا د دوی د ټولو د ګردو جشن دا جشن سمبول د وحدت دی شعار د دې جشن همدا دی چې موږ باید چې د وحدت چت لاندې باید چې ژوند وکړو که وطن مو په هغه حالت مبتلا دی په هغه مرض دغه مرض باید چې موږ او تاسو څوک چې ځان روشنفکر بولي باید چې موږ تداوي او دا یوازې په خبرو باندې نه کېږي دا باید چې موږ په دې عرصه کې کلکه ګامونه باید چې وایو تر څو چې د موږ هغه ارمانونه تطبیق شي په دې جامعه کې بله خواهران و برادران هر وقت که ما از استقلال میگیریم ما این حرف هم میزنیم که شعر بسیار معروفی که البته هنرمند بسیار بالای ما احمد ظاهر میسرود زندگی بندگی گر شرط باشد زندگی در کار نیست بندگی گر شرط باشد زندگی در کار نیست گر ببارد بر سرت باران دور آسمان را گو برو بارندگی در کار نیست معنی استقلال آزادی چیزی است که هر انسان خداوند آزاد به دنیا آورده و او حق آزاد زندگی کردن حق آزاد گفتن حق آزاد زیستن تحصیل و همه چیز را داد این حق خدا بر هر انسان داد و جامعه های دموکراسی و پیشرفته چه میکنن از این حق حقوق دفاع میکنن چرا ما باید در هر موضوع باید این بفهمیم که یک متن روسی است сколько вы не сказали, не скажи мед во рту сладко не становится. Agar ما تنها به زبان گپ وحدت رو بگوییم گپ برادری رو بگوییم گپ همدردی رو بگوییم همنوایی رو بگوییم اما این اگر در عمل جامعه عمل برش نپوشانیم پس بی‌معنی میشه گفتار بی عمل ارزش نداره امروزه جشنی که ما امروز تقدیم میکنیم البته ما در پروگرام هم می رقم داشتیم که چرا پستوایی است اما انعطاف پذیری خود چیز است امروز ماهیت این جشن معنی اول از وحدت است پیروزی ما کامیابی ما سربلندی ما موفقیت ما زندگی ما در وحدت است اگر ما به این چیز ارزش ندیم همه کار ما در دنیا و زندگی چی میشه بیماری میشه پس به امین حساب امروز این جشن که تجلیل میکنیم بدانم همه برادران کسایی که امروز نظر به بعض موضوعات صدیقوی یعنی همه دیگه میخواهد نامدن نتونستن خیر باشه کسایی که پیشان یک فکر و دیگه فکر برادران عزیزان دوستا حقیقت چیزی است که باید همیشه تلخ است اما ثمره شیرین دارد ما اطفال خود را باید طور تربیه بکنیم که اونا بفهمند که امروزه جشن ارزش چی دارد روحی آزادمنشی افغان باید همیشه زنده باشد افغان در هر جا که زندگی میکنه
کوشش کنیم خواهرها و برادرها که ما حرفی بزنیم که ما را نزدیک بسازد. اگر هر اندازه برای ما و شما در همدمان میشه، اما از نقطه نظر شیرینی، توحید و وحدت و برادری و خواهری ما باید ما چی بگوییم؟ ما همین کوشش بکنیم. هر چیز که در گذشته بود میگه او را سراوات. چیزی گذشت، هر کس هر اشتباهی کرده بود بگذاریم به تاریخ. امروز کتله کوچک افغانای شهر کرشنادار و ایالت کرشنادار نیازمند به حرفایی است که ما را با هم نزدیک بسازد. به همین خاطر این مردهایی که امروز در اینجا عکسایشان روی این دیوارا آویخته شده، این کار یعنی ساده و سوچنی نیست. از خاطری که اینا سر دادن، جان شیرین خود را که چه کنند که آزادی وطن خود را حاصل بکنند. به سردمداری یک بزرگمرد تاریخ، بزرگمرد افغانستان، شاه افغانستان علی حضرت امان الله خان غازی چی کردن؟ اینا اقدام به گرفتن استقلال کشور خود شده است. هم پشتون، هم تاجک، هم هزاره، هم ازبک، هم نورستانی، هر کسی که در افغانستان است، افغانستان خانه مشترکی همه ملت هاست. همه دست با هم دادن، با یک شعار آزادی وطن خود را چه کردن؟ از چنگال اول قدرت او وقت که بریتانیای کبیر تا امروز نام دارد آزادی خود را حاصل کردن. خواهرها برادرها، آزادی به حرف حاصل نمیشه. امروز هم دست به کار است، باید ما دست به کار باشیم که وطن ما آزادی، تجدید آزادی بکنه. آرمانهای او شهدای ایرای آزادی، او غازیای ایرای آزادی باید بجا شود. آرمانهای پدرها و یاکان ما که سر دادن، جا دادن، مال دادن، همه چیز نثار چی کردن؟ نثار آزادی کردن. که ما اولادایشان با افتخار کنیم که وطن ما هیچ وقت وطنی بوده که هیچ وقت تابع تسلیم به هیچ نیروی نشده. و ما افتخار میکنیم که این وطن امروز امروز یک نام با افتخار در تاریخ جهان دارد. بله روزگار آمده، بله همه فراز و نشیب موجود است، اما ما امروز باید این یاد کنیم که طفلان ما، اطفال ما، همه جوانای ما، خواهرای ما، برادرای ما، همه که بفهمن که ما که جمع میشیم، ما که جشن میگیریم، ما که خوشی میکنیم، خاطر از اینکه روح اجداد و آبای خود را چه کنیم؟ خوشنود داشته باشیم، خوشنود نگاه بکنیم. یاد از اونها یعنی جاودانه است در قلب هر افغان. او کسی که از افغانستان است، او کسی که افغانستان را دوست دارد. در مونږ پوهېږو چې هر څوک چې د هر چا په عکس پسې او د بیرغ او بیرغ په ځان تاو کړي دي او هر رقم دسیسه چې جوړوي، په حقیقت کې مونږ پوهېږو چې څوک درته څوک دی په وطن کې، په دلته په جهان کې. اما هر څوک چې هلې ځلې په دې لاره کوي چې دا شعار باید چې تحقق ومومي او هر څوک چې افغان دی باید چې د دې ورځ ډېره درناوی وکړي او خپل پلرونو ته، خپل نیکو ته څوک چې په دې لاره کې خپل ژوند ورکړی دی د هغه باید چې هېڅکله د هغې ونوځي. دا زموږ باندې یو وجیبه ده، دا یو فرضیت دی چې موږ تاسو باید دا کار حتما باید وکړو. دې له کبله موږ الحمدلله نن په دې ډېره مجلل محفل کې راغونډ شوي یاستو چې دغه خپل احساس دلته ابراز کړو، خپلو خویندو ته، خپلو ځوانانو ته، خپلو مشرانو ته او خپلو میندو. Да, Афганистан – это страна, которая во времена Аман-Аллах хана была первое государство, которое признало Советская Республика. И Россия тоже была первая страна, которая признала независимость Афганистана. Сегодня мы, афганцы, живущие в Краснодарском крае на Кубани, наша цель и задача, наша община, она не политическая, она общественная. Наша цель и задача – это воспитание наших детей и молодежь, значит, на основе толерантности и на основе патриотизма. Наша цель и задача – сохранение и развитие афганской культуры, афганской традиции, обычаи. И для этой цели мы и живем, и работаем, а также интеграция афганской культуры среди других культур. Чтить, уважать
наилучшая традиция народов, живущих на Кубани и России. Мы для этого делаем все, чтобы наши дети не забыли, что у них были предки, мужественные люди, были предки, герои, которые отдали свою жизнь ради свободы, ради независимости. Что непростые эти люди были, отдали свое самое, что было наилучшее в жизни. Это у человека есть жизнь, которую отдают. Поэтому мы сегодня собрались, чтобы еще раз подтвердить, и еще раз доказать, и еще раз своим детям, молодым, всем показать об этом свое именно этот подвиг, который нам остался от наших предков. Bruno quando har sunat di istiqlal au de la arzutoban de ngautas publiku dalili kamili zana waramche zana de dili khabari di shibula badumu ama khabara che waqt kam dai wasno tasu ka bia yawar bia de ras de muqaddas ras che daga arzak هر څوک چې مدن پیغام ګران دی، هر څوک چې افغان او وطن د مینه په زړه کې لري باید چې د دې ورځ قدر وکړي او خپل اولادو ته په کورو کې داسې نه کېږي چې یوازې موږ په محفلو کې دا خبرې وکړو. اول معلم چې دی ماشوم دی هغه مور او پلار دی چې په کورو کې باید موږ او تاسو دسترخوان باندې دا خبرې ورته وکړو چې هغه سر خلاص چې پلار یې څوک دی، نیکه یې څوک او بابا یې څوک. پس به همین حال امروز جمع شدن، امروز عید، امروز این جشن و تک تک شما عزیزان و دوستان، خواهران و برادران مبارکباد میگیم یک بار دیگر و انشاءالله آغازگر همه عمل نیک و صالحه البته شروع از یک پارچگی وحدت است. ما همین روز برای وحدت هم چی میکنیم؟ یاد میکنیم. ما پارسال همین شعار داریم که همین روز وحدت ما باشه. دیگر گپای کمون خاص علقم هست. ما در یک کتله بسیار کوچک زندگی میکنیم، هر کس فکرهای مختلف داره. دوستا، عزیزا، خواهران، برادران، تمام کوشش ما باید از اینجا در افغانستان در کل جای به استقامت چی باشه؟ برادری و یک پارچگی باشه. در او وقت باز افغانستان زنده می باشه و او وقت استقلال افغانستان انشاءالله پاینده می. البته میخواهیم به خواهران و برادرای خود در ختم صحبت که به مناسبت جشن استقلال استقلال افغانستان تجلیل و در اینجا در این زال که برای شما بسیار زیاد آشناست. البته برای همتان باز هم مبارک میگم و مبارک به این میگم که انشاءالله همه با شما باید از این روز این تصمیم باید بگیریم که این ارزشات روز فراموش نکنیم، خواهر و برادر با هم متحد باشیم و خواهرها یک چیز از خواهش از طرف شما هم داریم که شما سهم فعال داشته باشید. این تو نشه که کل کار مردا باید بکنه، مشوره را مردا بکنه، این را مردا بکنه. شاه امان الله خان اولین کاری که کرد اول از فامیل خود آغاز کرد، در فامیل خود اصلاحات آورد، باز در جامعه آورد و حق و حقوق مساوی داریم. شما خواهرها شما حق داریم که بر من سرما صدا بکنیم، امر بکنیم، خواهش داریم، امر داریم، انتقاد داریم، پیشنهاد داریم. منیس یک برادرتان، منیس یک خدمتکارتان همیشه در خدمتتان است. ما نشه که تنها مردا جمع میشیم، هر موضوع را ما مشوره میکنیم و هر رقم که دلی ماشین را رقم میکنیم. نه خیر، شما Баруси говорят, вы являетесь второй половиной. Так что ваша половина, если совещается, вторая половина это домик, да? Вы, когда приходит муж, вы должны спросить, где был и чем занимался. Другие вопросы я не задаю, именно по направлению нашей культуры. Вот, должны вы вмешиваться и дать хорошие советы, и непосредственно вы можете со мной выйти на связь и сказать, вот это вот так, было бы это очень замечательно.
замечательно. Мы живем в замечательном, прекрасном, демократическом обществе. Никто не может так, чтобы друг друга, как говорится, чем-нибудь обидеть. Мы делаем правильное дело, дело которое мы обязаны это делать. روی هم رفته در پایان صحبت ها میخوایم که در این شب تبرک، در این شب بسیار زیبا، شب عرفه، صبح عرفه است و ما شما الحمدلله مسلمان هستیم. ما وقتی که میگیم عبارت از عنعنات خود، از رسم و رواج خود باید ما تجلیل بکنیم. ایران باید بفهمیم که ما الحمدلله مسلمان هستیم. ما به روزهای مقدس ایمان داریم و ما او را هم احترام میکنیم و او را تجلیل میکنیم. امشب شب عرفه هم براتون مبارک و روز عرفه و عیدی که انشاءالله روز ستورنی سه شنبه پیش از پیش به همه شما مبارک میگیم و از همه شما خوارا، چرا که شما را کم میبینیم. با برادرای خود ما یا در نماز یا یک جای دیگه میبینیم، اما با خوارای خود کم میبینیم. ما پیش از پیش از همه شما خواهرها و برادرها معذرت میخواهیم، عفو میخواهیم اگر ما کمی، گستاخی، هر چیزی که شده باشه با بزرگواری خود ببخشیم. و در این روز زیبا، در این روزی که اینجا همه ما و شما یعنی میخوایم آواز دل خود بلند بکنیم، راضی چی دم دستی چی خلو وای و جب وای و ضرور که این دستی بر ضرور که انشاءالله زای ورطور چی انشاءالله را دستی و درس و اگر بیستواد جاهل خلق بده چی اگر پوشی چی منگا او تاسو روشن فکر نیستو منگا ده حقیقتونه با خبر او هر عمل چی منگا کوو منگا عمل کوو چی انشاءالله ده خلق بکی بسن خلق او بیمینی او انشاءالله تعالی سر به منگا او تاسو شوار بی چی خپل یواله خپل صمیمیت خپل مینه او ورګلوي انشاءالله بیساتو. ډیره مننه د تاسو ورونو دوستانو او یو ځل بیا چاچاک مولانا یا ختم کړو یا اما تشکر ما می‌کنم که چاچاک مولانا نداره. می‌خواهم اول از طرف شما اول از دوستا برادران و عزیزایی که در این پروسه از خاطر اینی که امروز ما جمع شدیم این کار کم نشده، این اقیاد این کار صورت گرفت، در این زحمت شده، در این تکلیف شده. به هذه حساب ما میخوایم از طرف همه شما چون همطور یک خواهش شده که نام کسی را گرفته نشه، ما از کل از صمیم قلب از جناب تشکر میکنیم. د تاسو ورونه د ګردون د ټولو نه مننه چې تاسو د زیار و زحمت ویشتلی یاست. بعدا چون د محفل امروزی ما هنرمند بسیار عالی قدر و بسیار خوش انجره ما جناب جاوید امرخیل به افتخار شد. تشریف آوردن با همکارای بسیار نازنین خود جناب یوسف خلیلی و جناب اقبال جان. خود چون اینا جوان هستن یک ذره امو جان به اینا خوبتر و خوب زیباتر میگه، ما میگیم جاوید جان، یوسف جان و اقبال جان. یک بار دیگه هم به افتخار هنرمندان ما تشریف آوری را به شهر ما، به شهر کرسنادار، به شهر هنردوست و هنرپرور خیر مقدم و پروگرام امروزی ما را که گویندش برادر بسیار عزیز من تازه گلجان است. موفقیت در پیشبرد بسیار عالی و زیبای امشب برای تازه گلجان، برای هنرمندای ما و برای کل شما دوستا و عزیزا از خداوند آرزو میکنم. زنده باد افغانستان، زنده باد افغانان، ژوندی دی وي زموږ وطن، ژوندی دی افغانان، تل دی وي زموږ ملي وحدت، تل دی وي زموږ او تاسو ورورولۍ، تل دی وي زموږ استقلال، ازادۍ. موږ د هغه ورځ په ارمان کې یاستو انشاءالله چې بیا هم به انشاءالله داسې سل کلیزه د دې جشن چې انشاءالله بل کال کې په آینده کال کې یعنی بیا راځي انشاءالله. په دغه ارمان کې یاستو چې موږ د افغانستان کاملا آزاد او همسې چې د استقلال نوم د دغه خلکو د دې زمریانو چې دې عکسونه دلته ځوړ دي چې د دوی ارمانونه انشاءالله پر ځای شي او زموږ وطن انشاءالله آزاد مکمل کامل د
ظالم منافق او د اشغالګر د لاس نه انشاء دا د موږ ارمان دی. والسلام علیکم ورحمة الله وبرکاته.